Bismillahir Rahmanir Rahim. I am Syed Irfan Ullah from Noor Soft Silicon Center, Peshawar. Ha. Taso na user na create kedo awal kana. User kho jod shudar. Ha. Zo gora. User de war pada bana lagira. Matlab rights na war. Na, show user ke khata ta user name khai. Show user ke khata ta user name khai. نے خدا مت تو یوزر کے نہ ویکنا یو ار اوٹ اف یوزر کنا خوسا سورس نو چور کو یوزر تو چرٹ ہر کو دل لگا تھا پاس ورڈ ور کو فار ایگزامپل پاکستان او دل لگتا نہ دی اے شو یوزر تا بتا لا پکا تے سس خئی کو دل نہ خئی فارس کا نہ می سے تا اوریکل سر کنیکٹ نہیں تا تے دا پانا خدا اوریکل خکاری لگا فار ایگزامپل ما دس سوکرل اوس مولیکل ہاں تل دے سکھارے تو نہ گورا رائٹ خود نہ تو یوزر کے نئے کنا نہ تو خو گورا جے تو رائٹ خو بتا الگ ہے جے تکل ڈی بی اے کنا نو جے تاڑ اسم نئے او تو زے رائٹ ورک ہم نہ سرنگا بکی گی پوش نو دل لب بیا تا دا کر کے کنا پہلا بت کنیکٹ کی گی اور اکلتا سرنگا بک کنیکٹ کی گی فار ایگزامپل sys is sys dba ٹھیک شو اور پاسورڈ دے ور لور کرو فار ایگزامپل پاسورڈ دے ور کرو اس تے کنیکٹ شو پوش کنا اس ور تا گورا شو یوزر اس تے یوزر کریٹ کولم شو رائٹ سم ور کولے شی فار ایگزامپل سرنگا بک ہے ہاں دا یو تا سٹاویم کن دا شو یوزر خاما خا کے ودا تا تا ویڈیو کے بکتلی دا دے ہو جانا کنا چھے تکلن لکل اوٹ آف یوزر ہی ہوتا ہے بیام لگے یوزر کریٹ کیا بیام بس تنگا کریٹ کی گی تا سارا پاور نیشتا تا اور اکلتا نے کنیکٹ نو لکا دے مطلب دارے کنا کتب پا دے سکرین باندے ہی کنا دے دا مطلب نا چھے تا اور اکل کیے پا خبر پوش ہوئی پا دے سکرین مطلب دارے کنا چھے یو آر ایٹ دا انٹرفیس بٹ یو آر ناٹ کنیکٹڈ ٹو اینی یوزر اس دا پا کم یوزر کیا ماں دماغ دے کار پہ نہ کی مغز دے پہ نہ رسی ٹھیک شو نو دا سو کم اوسو علم دا پاس ورڈ نو ور کولا یوزر کریٹ اوس گورا دے لے کے فار ایگزامپل دا ما کو گورا ہوتا مون کے جے یوزر کریٹ کو کنا سمجھتی مون کے اوری تے بس اب اس دے تم کے کنیکٹ شو او دے تے کنیکٹ شوما نو سو کنیکٹ شو مرلا والے نا رائٹ ملری کنا نو زب بدل کے اس کو ما گورا ہوتا او شو یوزر تا گورا او یار دا خو نہ نشم کن دل کے بیاز لگیا ما گرانٹ لگیا ما پوش کنا دل لے کو گورا ورلا او کنا لکہ اس خود خو پاور کل کے یم نہ کنا سر دا تا پویلو دا پارا لیکا ما تیشو کنا عرفان نٹ کنیکٹر تا لابا اندر سے میسیج آت لو نو پہلے تا خو کنیکٹ شا کنا سیستا او پاسورڈ سری اس والا گور امدہ کا کوئری اگزیکٹ چلو ما اگزیکٹ امدہ کوئری چکا مدہ امدہ کوئری دا کنا او سر لگو لوس پکئی کا تا سو تا کو مسائل نہ کو اس مسائل او دا یوزر ام سی ڈراپ کو کنا بیت ڈائریکٹ ہاں اخی کیا وقت میسج کر کو کاسکیڈ اندر سے چھی لکھا اگے کے بڑا کو کنا اگے اگے بنا بتا تے ڈبل ڈی بی ای جوڑ کڑو کنا ا یوزر کے بتا بل یوزر ساس کڑی کنا بل یوزر ہاں اگے دسی کنا اگے تتل ڈیلیٹ کے کنا اگے لگا ماسٹر او چائلڈ والا خبر ہے ناول نہ بچا ڈیلیٹ کیا بیا بدا ڈیلیٹ کے ٹھیک شو کنا او ہاں ولا نش کولے ڈی بی رائٹ تے وسرا کنا کو ڈی بی رائٹ وسرا نہیں نہ بیان شکا وے لگو فار ایگزامپل اس کا ویشم لگو گور ما دل دیکھو کل کریٹ یوزر اے ایس ڈی ایف
زبا کم یوزر کی ما ہاں طبیعت تے خدی دا تاسو خامخا کوي دا سر کې بیا د ڈی بی اے کورس کم دی کنه دا سر کې داغه ټاپکس دی خو دلته کې زړه کوم چې کم از کم دوه خو صدر زی کنه په خبره پوه شو کنه لکه دا ګور ته پہلا کنیکټ کیږي عرفان دا مطلب ته بیا جوړول شي ایگزیکټ هم دا کوئریز دی بیا وکما نه نه خیر ته جن په نو ورجن و رائټ لری کنه چې لکه ځان پوي کی پوه شو کنه په خبره پوي دل کې مو کو اوس په کوم یوزر کې مزه ٹھیک شو اوس دل کې ما سو کړلې پوش فل رائٹس درکڑی دی پیشم تو واپس واخلم پوش لکھا اکثر گورے کنا دا ویب سائٹو باندھے یو باندھے بل باندھے نہ ریوک نہ لکھے اصل مقصد باندھ رہے تھے پوئے کم کا نا ناغوی تو پیسے چار لکھا اس آگوی پیسے دالک خورا نہیں کہی نہ تعالیٰ ایون آگا اکاؤنٹ کینسل کی ایون ای میل ایڈریس دلا ختم کی پہ نا شبہ خبر تو ادھر دلا غلط پاسورڈ ور کے کنا وہ بیا تاڑا سارا کنیکٹ کیا دے نشے ورتا پہ نا شبہ خبر اب دغی صاحب ونڈوز آگا تا لاک شی پرون چمنگا کم یوزر کریٹ کڑو اگر سنمو ان کو پاسورڈ ایسو ٹھیک شو اس دے کے اگر سو منگ سرا سلیکٹ اسٹیرک فرام ٹیب اینڈ سیمی کولن ٹھیک شو داد و ٹیبل ہے وہ دے لے کے گورا دے جاگو ہم ڈسکرائب سو خادی کے منگا گورا بیاج چلتا ڈی بی اے وہ یو کنا تا پا یو سپیسیفک ٹیبل باندھے ہم تا سلیکٹ اپ ڈیٹ رائٹس فور پولیشی پہوش ہے کنا خدا گورا منگ سر کم نہیں جاگا دی اور دا منگ سر سری ٹھیک شو کنا ہاں اس زدہ سے کار کوم کنا چی یو بل ٹیبل کریٹ کوما دا ہاں کسٹمر والا ٹیبل سے کریٹ کوم نہ نہ اگر ار سکو خو ز دا نور کمانڈ زی کنا دا اون دت ز سر ور سر کوم ٹھیک شو ریلیشنز نے اگر بم کو ہاں ہاں اس سرنگا بز کریٹ کوما کریٹ ٹیبل کسٹمر کسٹمر ہاں سدی منگ سرا سرنگا غلط تین نو مطلب دار ہے جدا میں سے کور کو کرنا جدا منگا بیا کمان گز دکو جدا بٹی کو سرنگا ما تا سو لے بعض جنوں سے قصدن غلط ور کو ما ٹھیک شو کنا سائز میں ولا پنزا ور کو ہاں دای صاحب سری ہاں سی اے ایس ٹی نیم دیکھے میں دس پہلے غلط ورکو کرنا جدا بھی آموں گا ٹکولو طریقہ میز دکو پوئنش ہوئے بخبر لیکن مطلب دارے چھے لیکن مطلب اس دکڑا خدا کا رنگا کی ایک ہے نا ٹک شو کرنا سرنگا او چیزا صحیح صحیح ورکم نا کمانڈو نا خواہ بیتا سنا پاتی شی کرنا سی ایس ٹی ہاں دیکھے ہم لگا غلطی کوم خواہ وار چار رو لگا داو شکر دلے قسمہ غلطی آنے زگ دیکھیں ماں سائز وڑو کی وار کو پینش ہوئے خدا گا رنگ ماں سوار کرنے ٹائپ
customer type, yani C type. C S T T Y C type will be given. Take sure. Dabam Sashi. War char 2. Or size will, for example, ma 200 war go. پونه شپ خبر لکه دا کسٹمر لکه مله دا پرمننت کسٹمر جو کنا اس کله نا کله راشی ٹھیک شو کنا دے دا نقد حساب کتاب ما سره چلی کنا دا قرض حساب کتاب چلی کنا دا کیٹیگریز مونږ ڈیفائن کو دا حساب ما سوا چول فار ایگزامپل فون نمبر دا ہیش و سره واچو ہیش الاؤڈ دے ہاں دا بس راشی وار چار دب وار چار ہی ٹھیک ہوا تو اور سائز والا ماس ہونا ورکو فار ایگزامپل 12 میں والا ورکو نہ نمبر کہتے کہ آپ پلس ہو اکثر دا ڈیش سائن سمبل امراضی کوئی شکا نا لکھ لو کہ آگا کہ ہمونگا ڈائلنگ کے ہونا راضی ہو لکھ لو کہ راضی ٹھیک شکا نا دا حساب سے نمونگ سارا سیل نمبر ٹھیک ہوا سیل نمبر شو دیکھے بس سوا چو ما دام وار چار بشی ٹھیک شکا نا وار چار تو اور سائز بے سو رشی نا ٹین نا ٹین تقریباً ففٹین بہرحال ٹھیک بل سر منگ سرا سی این آئی سی ٹھیک کمپیوٹر نیشنل کمپیوٹرائز نیشنل آئی ڈی کارڈ نمبر تاسو تذکرہ نمبر بھی کا نا دب ہم سر آشی وار چار بار آشی ٹو اور سائز بے سورہ راشی فار ایگزامپل تقریباً 15 کیریکٹر لانگ ہوئی ایگزیکٹ کمان او شیئر تھی بل سے شیئر جینڈر دے ٹھیک یا بہ میل یا بہ فی میل کا نا نو مطلب سیکس کیریکٹر کافی دے رہا پا رہا جینڈر سے شو داون سے وار چار بشی ٹو اور سائز ماں سیکس کیریکٹر وار کو بل سے شہید منگ سرا اسٹیٹس ہاں نیشنلٹی ہم یہ ہو دے ہاں دیکھ اسکیما کے رباز فیلڈو نہ نشتا کا نا فوجدہ کیا چاہو مچار لکا منگ ضرورت بارا بھی دے نیشنلٹی داؤں سے شی وار چار اصل کتاب بعض فیلڈوں سے کہا چاہوں گا دا بروس تو منگلا بیا پکار راضی ٹھیک شو لگا کل جب منگا فارمس کو کا نا فارمس کے وہ منگلا مختلف اگر پراپرٹیز دی کنا ناغیر اپارا مونگ دا بدا پکار رہا دی وار چار ٹو او سائز سمرا اور 20 ایک کافی دی بس دو ناغت خوننے بھی خوبا دی نمو ناغتی دا حساب سٹیٹس سٹیٹس پہ جانے دی کہ بدوار یہ ایکٹیو بار یا با ان ایکٹیو رہا دی یعنی دس رتا کاروبار نور چلو لگوارے کتا نگوارے ٹھیک شو کنا مدابا مسراشی وار چار ٹو اور سائز سمرا فار ایگزامپل اور ان ایکٹیو بس تقریباً سیون ایس ایکس کیریکٹر ایک آئی این اے سی ٹی آئی وی ای اور ٹین اے کا ٹھیک شو کرنا ہاں بل سشی دے کمپنی نیم دے سشی بعض ٹیم کے دسی کا نا جا کس بھی کرنا تھا کم نئے نمائندہ بھی پینش بھی خبر آ نہ کمپنی نے نہ لے کر کمپنی دار یہ منگ سرا راضی ٹھیک شو نمائندہ دے کے ہم گے سوا چو سی او ایم پی آئی ڈی بوا چو پہنا شو پا خبر ہے باندھ خدا کا مطلب تھے گھر لگا لانا دا مطلب دارے کا نا جدک کے بدائی کرنا جدک کو دالنک مانا دے جوڑ کا نا ٹھیک خدا دل کے کمپنی نیم دے کمپنی نیم پتہ مانا امنگا سوا چو بیا کمپنی آئی ڈی بابا کے واچو ٹھیک شو کنا دا سر جوڑنا دا پیار لرو کنا سر جوڑو پیش ہوئے دابم سرا شما سرا نمبر او ما تقریباً ٹو کریکٹر ورکڑو دو کریکٹر کافی دے ٹھیک شو کنا دور جاتے کمپنی آنے خمونگ سرا نوی پوش ہوئے اینڈ کریٹ ٹیبل کریٹڈ تو خبر ہے پوچھ بھائی اس سو کا مزہ ہاں سلیکٹ ہاں اور گا سو کا مزہ ڈسکرائب ہاں سی یو ایس ٹی
M-A-R. ٹھیک چھوا؟ نو دا لکوس مونگ سر ٹیبل دے دیکھو گورا غلطیانی مونگو گورو یو خدا نومی اس پر ٹیبل نیم غلط دے یو کمان با دے دا پارا مونگو سیزدہ کو ٹھیک چھوا؟ یو با دا کالم نیم غلط دے C-A-S-T دے لگا دے پدے مطلب دا چی سی نیم پکارو یا C-U-S-T نیم پکارو یا C-S-T پکارو پوشو کنا خبل سا دے دل لکی دا سائز چکم دے ایڈرس والا دا دیر وڑو کے دے نو دا سائز بولا چینج کو بل دل کے سو نقصان دے چی دا اگر رکھا سی ٹائپ تے کنا دا دو سو کریکٹر دے دیر غٹ دے مونگ تے زیادن دا شپک کریکٹر کافی دے یا اتا کریکٹر مونگ لے کافی دے پوشوے نو دا سائز با مونگ وڑو نوز دا کمانڈز باس پا دے کے مونگ ایز دا کو ٹک شوا خواہ پا دے کے سو خواہ اوز دا سکار کو لگانم اولا نہیں کار دا ٹیبل دا نوم زا چینج کو وہ یار اگر مالا نہ راضی اگر دا ٹیبل سو لائٹ نہیں کرنا سوئی ہاں غلط سر شاید C-U-S-T-M-A-R دس ارے ہاں ٹیبل ٹیک شو ٹیبل نمونہ استاد سر ہزار عالم سب پوچھوے نہ غلط ایک کویری نے مسر بعض ٹائم کو زرزہ کلی کم کنا چر لگا تاس ہوتا پتا ہے جا کامن مسٹیکس سر آزی ٹھیک شو کنا دا سو گرے نے دا کویری دا دستا اصل دے سر سو شو ٹیبل نیم چین شو سر ٹیبل نیم شو اور مخ کے سو مخ کے دا سپیلنگو پوچھوے او سا زدہ ڈسکرائب کو ہم ڈسکرائب سا C-U-S-T-O-M-E-R کسٹمر او بل سا غلطی رہ پکی کم کالم ہو C-A-S-T-N-A-M-E نو دا سا پکار دے سی نیم پکار دے کہاں دونوں گود نیم بیا مونگا مینج کوری ہم نے چھوڑا رہا لس خواہ کی بیا ٹھیک شو نو دا بس رنگا کو ماں الٹر ہاں اجے اجے سینٹیکس اولی کم ٹھیک شو کنا الٹر ٹیبل ٹیبل نیم سرے سو ری نیم کالم کالم نیم سرے سی اے ایس ٹی این اے این ای ٹو سو سی نیم سیمی کولن ٹیبل سب پوچھو سپیلنگ ٹھیک شو مطلب آنے پوچھو کنا زما خور ٹیچنگ میں تر دغه دی خپل ځان دی سرنګا او دا هو کډیشن سره سره ځان مو سرنګ ځان نه ځان سر ټول ورته دا کې ور دي باندې چې دې نه کړی نه مو کارم دا هټول دا په دې لیبرری کې وجود دی ځان نه چې یو دي کې دې دې مطلب دا چې دا سټیټمنټ هم دا سیف دي کومه چې دې ځان نه سټیټمنټ جوړ کړم باندې لکه دا سیدی کنا چې ګورا اوس د ټیبل د نیم چینج کول نه دی امدا کویری دا چې مار ته ولیکله نو کو تاسو سره اوس لیکل لز دره ټیبل یې کنا نو کویری به ته دا غلی کې خو مطلب دا چې دا هغه ټیبل د دې ټیبل په ځای به ته دا هغه ټیبل نوم ورکې خبره پوه شوې نو کو تر لکه په ټیبل نوم ته چینج کوي شي خو سټیټمنټ ته نه شي چینج کوي سټیټمنټ په امدا غرنګي په خبره پوه شوې بل دا خبره ده
سے لکھو اس طرح کرنا کالم نیم چینج کو نو فار ایگزامپل ما دا یو کالم ری نیم کو تب کہ دا نم تو چینج کو لے سے گورا دے جانا دے جا پورا دا کوئری نے دا بے ایگزیکٹ ہم دا رنگی کالم نیم چینج دا پارا خود تب کہ دا نم چینج کرے سے ادے پذے فار ایگزامپل تا دا وا چولو ٹو بہ کہ ہم دا رنگ گئی ادے پذے تو بدل نم وا چوا نور کوئری بھی ایگزیکٹ ہم دا رنگ گئی پوئے نہ شو خبر ہے لیکن مطلب دا ہے تب کہ چینج راوستے صرف دا دے فیل شے اور دا دے فیل شے بس لیکن اس گو رکھا دا دا تالا دا یوبل فیل دا پارا دا چینج کو ما پا خبر ہے پوچھوئے لیکن اس دل لے کے گو رکھا دا سیل نمبر دیکھا نا ٹھیک شو یا دل لے کے گو رکھا دا سی ایس ٹی ایڈریس دیکھا نا دا سی ایڈریس کو نو گو رکھا ایگزیکٹ ہم دا کوئری ما را واخستا پام دے دے وارتا دے پتہ محسو لکھل سی ایس ٹی ایڈریس ٹو سو سی ایڈریس سو فرق پکڑا لو دونوں کے صرف دا دی فیل دا نمونہ پکے چینج ہو بس پوچھے باقی کوئری ایگزیکٹ او مغا رنگا دا خر خو کوئسن نو گڈ ہاں ٹھیک شو او سو کرا ڈسکرائب دے تا ڈسکرائب کرا ہاں تا تو گورا دا گرا ہل دغه ساته د ول فیل کین دغه فیل نوم بته دلته کې واچې بس پونه شوې اوس ګوره خات لکه ګوره یو پرابلم دی کنه لکه همیشه را پرتا ته د کالم د نیم چینج ضرورت را پیخیږي نو ته چې کلم کالم چینج کنه تعالی په کاچ دې سټیټمنټ سینټیکس درځي تر دې نه وای تر دې ځای پورې او دا ټو دا دو نمونه پکې ته صرف چینج کوي شه بس تو خبر ہے پوچھ بھی خدا اس کو کرما تھا اس کا شروع کی ویلو کہنا منگ سر سلو ٹائپ آف اسٹیٹمنٹ تھی ڈی ڈی ایل ڈی ایم ایل ڈی سی ایل ڈی آر ایل نمنگ ڈی آر ایل اویل سلیکٹ لگ لگ سو فیصد ہی ہو تقریباً پینتہ فیصد ہی تقریباً اویل داغر نمنگ بیا ڈی سی ایل اویل کریٹ یوزر شو آلٹر یوزر شو گرانٹ شو ریووکس شو تو خبر ہے پوچھ بھی کہنا داغر انگو سو گورا پر ڈی ایم ایل دے نو ڈیٹا مینیپولیشن کا تاسو تماسی ویلو یو کریٹ ٹیبل دے او یو الٹر دے نو کریٹ ٹیبل خو مونگا لگیا ویو کنا ور سارا الٹر ہوم لگیا دے مونگا ویو پا خبر ہے پوشو کنا کنا یا پوئے پے لگا دے کہ گورا زو دے طریقہ زو زکا جسے اڈاپٹ کون کنا چی تا تا پرابلم سپیسیفک سلوشن در زی کو توس اوریکل از دا کی خو بیا تانا ہیر ری چالے کا کم دے کبا کم کار کے نو فائدہ سشوا نو زه دا نمونه بعضې غلط ځکه ورکم بعضې دا سیزونه زه غلط ورکم بعضې کې یو کم بعضې کې بل وکم ٹھیک شو وجه څه وي چې تا ته پرابلم ریلیټډ سلوشنز ملو شي پوه نه شوې زه به استاد اوس الټر لگیا ما اچھا ٹیبل کا نام اس طرح چینج کرتے ہیں اور یہ کرتے ہیں ضرورت ما ته نشته نه ته بیا اول کوشن سر زه ولې نوم چینج کوم نه دلته کو استاد پتو لگے دا کنه چې تا نه دغه نوم تا غلط ورکو فار سپیلنګ دنه مسټیک وشو پہ نہ شو بخبر نہ سلوشن تالے میں لو شو تا نہ دا کالم نیم سوری نہ غلط شو نہ اسپیلنگ غلط شو تب دس کے او سائز دے دے کے گورا ما او سورا ور کڑے دے گورا ورلا ایڈریس نہ پدو کریکٹر دے کے ایڈریس راضی نہ راضی کنا خو ما نہ غلطی شو ما جو کڑے دے نو دا خو نہ دے کنا جے زبدا ٹیبل ختم ہو بیا بیا ز دا کوما پہ نہ شو بخبر باندے نو ز چوز دا کوما سبا کوما ٹھیک شو کن اس گور دا بس سوکا ما اما کا الٹر گور دا ٹیبل شیپ کے چینج دے کنا کسٹمر سو دا ریلیڈ کب یو موڈیفائی جو سب موڈیفائی کول والا سی اے ڈبل ڈی آر ای ڈبل ایس ٹھیک شو کہنا تے ڈیٹا ٹائپ ہم تو چینج کو لے شیخا تو دل کے نمبر ہم چول سی کو ڈیٹا پہ کہ دینا نہیں بھی حالا کو ڈیٹا پہ کہ دینا نہیں کہنا بیا ڈیٹا ٹائپ پاسانا نہ چینج کی گی جگہ جب مطلب وہ سال کہ کیریکٹر ڈیٹا پر تے نمبر تک کنورٹ کیا کہنا بیا ہو نہیں کی گی کہنا پین شو کوے کم کنورٹ ہے اور کہ کنورٹ پہ کم جا فی الحال نمبر ہم دل کے سوا چو فار ایگزامپل ہنڈریڈ واچو
نومیرک سائز ډیر غټ شو کنه ار ته وای چې سائز ډیر ډیر غټ واچو 38 پورې نه دلې کوله ما 20 اور کو سائز ال فار ایگزامپل سونه ما 8 6 کریکٹر می اور کو دا پوه شو کنه ګوره ما خو چینج کو خو زما ریکوایرمنت خدا نه دی کنه پوه نه شوې اوس ورلو ګوره ډیټا ٹائپ ته ورلا چینج کو خو دا ډیټا ٹائپ هم غلط دی کنه کریکٹر په کار دی کنه پوه نه شوې لکه بعض ٹائم کې داسې مې ته یو کالم جوړ کړ ډیټا ٹائپ تا یو ورکړ ته چیرې رست ولا ډیټا ٹائپ چینج کوم نا کویریم تا لمه لو شو پوه نه شوې په خبره خو ته وای چې نه زه صرف او صرف سائز چینج کوم نه بس بیا بس ڈیٹا ٹائپ پہ مغو لکھے سائز بولا بدل کے اس دل لے کے سائز ہم چینج کوم اور ڈیٹا ٹائپ ہم چینج کوم سرنگا بس کوم ہاں اور دا فار ایگزامپل ما زو کو 200 کریکٹر بس کافی نو سنگولی کلما الٹر ٹیبل کسٹمر موڈیفائی سی ایڈریس وار چار ٹو سائز 200 اسوار لگورا سب پوش مطلب پرابلم سپیسیفک ہے انگلہ پکا رہے چھے اسو اسو کرا پا دیکھا سائز وڑو کی کوم زا خا اس دیکھن دیتا یہ پرابلم زو خیم کو پا ٹیبل کا ڈیٹا ہوئی نکہ دیکھا خوص لنگو ڈیٹا نہ دا چولے کا نا خو کو فرد کا پا ٹیبل کا ڈیٹا دا نو بیاد کالم سائز تا غٹو لے شے خو وڑو کی کو لیتا نشے پوئے نشو پا خبر والے پریشان پا خبر پوئے بیخی نشو وڑو گے کول مدر کو ڈیٹا سائز جبر کے دسی لس کریکٹر نزیاد اسے منظر نہیں دسی ایڈریس منظر نہیں چلس کریکٹر اور دلتا منسیر دلتا دو سو وقت کرے بیا دا شلکو لے دا غیر لارے بیا نوری دی کنا پا خبر پوئے شوئے خو مطلب دارے جلے کہ دا غیر ساپ پاسانا بیا نکی گی پا دے خبر وانے پوئے شوئے کنا ذکر چا مطلب گورا تا خوتا ہوئے کنا چا لس کریکٹر ادائی اور ایکل تو خوب دا پتہ نہ لگا کہ ما سر خود ولا کری کارڈز دی نو دولا کری کارڈز تو یو الٹر ٹیبل کنا غلا پر دولا کری کارڈ اگ چیک کی نو دا ہوتا تا گب لگی خود دولا کری کارڈ تو چیک نو ستا پہ 2 گھنٹے لگی پونش په خبره باندې لکه اوس ګور استال ټول افغانستان ډیټا پرتا دا پونش وی لکه اوس فار ایگزامپل تاسو سره لکه تذکرې چې کم دی او یو چې موږ کمپیوټرایز کو استاد 2 کروڑ کا سان دی استاد سکرو اسے دیو گا نو اس اس مثلا تذکری نمبر چی مثلا لس کریکٹر نہ نہ زیاتی نہ کمی یعنی اپ شنل نیو منڈیٹری کنا نو دا بگا سن دی بنا دے کو لگا چنا کم دیو نہ زیاتی اگا بیا من گا فرنٹ اینڈ تے چلاڑ شو ال تک بیا گا کو اج فرنٹ اینڈ تزو کنا نال کے من گا سائز وتا فکسڈ ورکو دل تا ہم سر سائز ورکو سرنگا سائز دا خما ور کړی دا سیز ورته ور نو بدل اغه دې اغه ول دې هم کنډیشن ټیک شو کان دل ته کوم کیږي خو لکه اغه بیا لګ مخ کې زونو بیا به کو خان ټیک شو زم مخ کې ها ها اوزل سکوما الٹر یوزر سو سوری الٹر ٹیبل الٹر ٹیبل سو کسٹمر اور سو موڈیفائی ٹھیک شو اور سو سی ٹائپ تو خبر ہے پوچھ ہاں موڈیفائی سی ٹائپ اور سو وار چار دیکھا نا اور سائز ایڈیا رگاٹ دے دیکھے 200 کیریکٹر ہے جی دل دیکھے معصوم رکھو فار ایگزامپل ات کریکٹر ہے بورا بعض شے لکه په وینا کې ډېر اسانی کنه روټه خورل اسانی کنه خو په دې ګرمه کې ته تنور ته وردن لکه شابه بغل کې پخه کا پوه نه شوې نو خبره دای کنه چې یو نیم خبره په کولو کې خو ډېر اسانه چور کل دسه ولې نه کوي پېښه کنه چې هغه دې پهل نه چې کوي ول نه خو تا استاد سره 2 کروڑ 15 کروڑ ریکارډز دي او ته هغه اپلای کې په هغه نو یو کوئری د پاره به کم از کم سلور غنټه انتظار کې پوه نه شوې په خبره باندې ها اوس دې خبره باندې پوه شو تاسو ہاں پدے کہ اس دو بل کارم کولیشم اگر دا کار کولیشم کا نا کہ فار ایگزامپل دے دینا یو فیلڈ ڈیلیٹ کم یعنی فیلڈ تنا ختم کم خبر پہ نہ شوئے
یا پک یو بل فیلڈ ایٹ کم پیش پہ زب یو فیلڈ ایٹ کوم فار ایگزامپل نہ سرنگ ایٹ کوما الٹر ٹیبل ٹیبل سری زما پہ خبر بانے پہ گیا کہنا دیکھا گو رہے منگا دا سکیم ہم چلو زمگا پروجیکٹ کی گو زمگا لرننگ ہم کی گئی پہ خبر بانے پہ شوئے کہنا کسٹمر ایڈ سو برے کٹ کے باو آچے سو ہابیز ٹھیک شو او دا ماسا وار کرو وار چار ٹو ٹھیک شو او استاز میں والا سونا وار کو فار ایزمپل ترٹی وار کو تب یو فیل یو کالم ہم ایڈ کولے شی او دوم پکی ایڈ کولے شی فار ایزمپل دلے کتا یو بل دم پکی واجو لو ریلیجن ٹھیک شو او دا ماسا وار چولو وار چار ٹو او سائی سمرا فار ایزمپل اڑ ہنڈرڈ میں کو تو پک یو کالم ہم ایڈ کولے شو دوم پک ایڈ کولے شی ٹھیک شو اس مگر دا ڈسکرائب کو پین شو اگر دوانا پک دار ایڈ شو اس تا دینا یو کالم تا ڈیلیٹ کول غواڑے سکول غواڑے تو کالم تینا تا ڈیلیٹ کول غواڑنے سرنگا بک اندن درس کو مشکل نہ دے ہاں آسان دے کنا نہ سرنگا بازو کوما الٹر کسٹمر ڈراپ کالم ہاں دا چکم دے کنا دا پا زڑو ورژنس کے دا ٹین جی کے دا الیون جی کے دا فیسلٹی نور ورژن کے دا نوا ڈراپ کالم اور کالم کم تو ڈیلیٹ کیا فار ایگزامپل ہابیز ٹیبل آلٹر تو ماں پہ خبر ہے پوش ہوئی او کنا ہاں دغ رنگورا ام دا دی ٹیبل نا تو یہ ابل ٹیبل ہم کریٹ کو لے شے دا ٹیبل استاد سر دے کنا اور تز وے کنا چیر لکا یہ ابل ٹیبل دے فار ایگزامپل دا خو کسٹمر دے کنا دیکھا کو تو او گورے نو کم چیستا دغ دے فار ایگزامپل ستا امپلائی دے امپلائی کم تقریباً دا ریکارڈز وی کن وی ہاں نگو رکھا دو یوبل ٹیبل کریٹ کوم کریٹ ٹیبل سو ای ایم پی ایل او وائی ڈبل ای ٹھیک شو اور زیم چی ام دا دے ٹیبل نہ جوڑ کنو سنگا ایز سیلیکٹ سٹیرک فرام سو کسٹمر ٹیبل کریٹڈ او سو گرو ہوتا سلیکٹ اسٹیرک فرام سو ٹیب پیش ہوئی دادا کمالات پکی کی گی ہاں تا تو مم وائی چم گا اور اکل ہوئی ٹھیک شو اس دا ٹیبل ہاں اس گو رہا ہوتا ہاں ڈسک آئی ہائی ہائی ڈسکرائب زان لبی ٹیبل دے کنا نہ والے ڈیپینڈنٹ دے فیلڈون آگا جی خوالا کہ دا زان لبدل ٹیبل دے بلکل دا آگا ڈوپلیکیٹ دے اگر ہم آگا تو یار دا خو ماسی فضول جول کمانا لرے کدا ٹیبل نا زی ڈیلیٹ کوم نا ختمو میں نا سرنگا بے ختمو ہاں ٹیبل اوسو ایمپلوئی سشو ہاں خا ختم خا اس گورا دیکھے دار آگ لو او یار او یار دا خما غلطی اکڑا دا ٹیبل خما نو ڈیلیٹ کول پکار ٹھیک شو دا زوا لگا گور دے لگا ما یو شی ڈیلیٹ کو کنا ہاں ما ڈیلیٹ کو ٹھیک شو او یار دا خما نہ غلطی ہو یار دا خما لنو پکا ما ڈیلیٹ کرے نہ ویسا کما ریسٹور بیک اپ او یا ویسا کما پرمننٹلی بی ڈیلیٹ کم نو دا دو خبر دستا سو اسائنمنٹ شو ہاں دا بتا سو بخپلا کرے ٹھیک شو دا ما ڈیلیٹ کو کنا دا ٹھیک شو کم یو ٹیبل میں ڈیلیٹ کو ایمپلائی والا
دابا بیرته څنګه راولو دس از یور اسائنمنٹ بس هغه چې تار سرنګا کې اج تار سرنګا کې سوال به داتل تک تمال کې په خبره پوه شو کنه ته شو یو دا اسائنمنٹ شو دستا هغه چې دا به بیرته سرنګا راولې یو دا ستا اسائنمنٹ شو چې دا بر دې ځنه مکمل سرنګا ختمو لکه ریسایکل بین نه چې سرنګا موږ مکمل ډیلیټ کو کنه پرماننتلی لکه دلته کوس ما راوستو کنه دلته پروت دی دا او دا زه پرماننٹلی ڈیلیٹ کوم نو زه ایم ٹی پوه شو کنه نو دا ګوره دلته کې دی دا دغه پروت دی زه دا دې نه پرماننٹلی ډیلیټ کول غواړم نو دا دوه رستاسو اسائنمنٹ شوې سرنګا انٹرنیٹ سرچتا بس بیا کبھی ایشے ٹھیک شو کنه دے خبر بانے پوه شو کنه ها انٹرنیٹ سره نشتا دا دې سره نن دا وکړه کو چا ټیک نکو کنه نغې بیا جرمدار وي ښه وعلیکم السلام ٹھیک شو ها اوس زه بل یو کار کوم زه دې کار کوم چې دا کسٹمر انوایس دا ټیبل هم سازم او دام جوړم ٹھیک شو کنه چې مطلب دا چې کریئیٹ نن مونږ آپشن ختم کو کنه چې سوال نن مونږ نور ایڈوانس ټیکنیکس وو یو بیا ٹھیک شو نو زه به سرنګ وکم لکه کریئیٹ سره ریلیٹڈ خو تقریبا مونږ 90% کار وکړو ها بس دا یو دو سٹیٹمنٹ لکھم بس ہاں اس جوڑا میں تو کریئٹ کسٹمر انوائس ہاں کریئٹ ٹیبل اور سو سی ایس ٹی آئی این وی او آئی سی انوائس اور سو بریکٹ کیسے ہوا چاہو داؤ کبھی کہنا یار لگ داؤ خرا لو دا سره سی ایس ٹی آئی ڈی او دا سره شری نمبر دے او سائز دی ولما فار ایگزامپل 5 یو سٹینڈرڈ ساتو کنا بیا سره شری آئی این وی دا انڈر سکور پکې اچولې شه تا خو مونږ به کنا چو ڈیٹا ٹائپ دی ڈیٹ ته ڈیٹ سر آئی ہائی ہاں ڈیٹا ٹائپ ہے ڈیٹ تھے ٹھیک ہے بل سے شیرے ٹائپ تھے دا بس شی وار چار بشی وار چار ٹو اور سائز ما 20 واچ والوں بس شیرے ڈسکرپشن ادھے سر انٹر ٹائپ وار چار دے اور سائز سور رہا فار ایگزامپل 50 رہا لو اور بل سری دا والی سی ایس ٹی آئی ڈی دیکھا نا اور دا بسرا شی دام نمبر دے ٹھیک شو کنا اور سائز دا دے 5 4 ٹھیک شو ون ٹیبل کریٹ ٹھیک شو یو ڈبل کریٹ کو انشاءاللہ پرائم بی فارن کیز وپ کے بیا سبا تے جو نمبر اور است جو کمانڈ ہے باندھ ٹھیک شو کنا ابل سری مون سارا کریٹ ٹیبل اور سو ہاں سی ایس ٹی سوری آئی این وی ڈی ای ٹی اے آئی ٹھیک شو کنا اور سر یہ مونگ سارا سی ایس ٹی آئی این وی ڈی ای ٹی اے آئی ایل آئی ڈی ٹھیک شو نام سر سر آلو نمبر اور سائز تقریباً 5 تھے ٹھیک شو بل سر یہ مونگ سارا آئٹم آئی ڈی دی دوا دی زنرا ٹھیک شو آئی ٹی ایم آئی ڈی دا سرا شم سرا نمبر اور سائز تقریباً 5 تھے ٹھیک شو جو پہ دو تری منٹ لگے بس دی کار ختم دیکھا بس ٹھیک شو تو بس دو تری منٹ دی لگے بس ایسے نو ٹھیک شو دا سیریل نمبر نہیں ہوئی تھا چاہ انوائس جوڑے کہنا ہے کہ لے کے آئٹم 1 آئٹم 2 آئٹم 3 پہنو شو پہ خبر ہو دا بسرا شی نمبر
اور دا ٹو کیریکٹر بس کافی دے دور آئٹم کو سوکھنا لی کنا کنا ہاں بل سے شیر سرنگا ہاں ہم دس خوار نہیں ہوں ٹھیک پرائز دے نہ دا بسرا سے ماسرا نمبر بر دیکھ اشاری امراضی خاں فار ایگزامپل سرا ایٹ کاما ٹو لگوی کنا پنزوس روپے اور لس پیسے ٹھیک شو بل سلے منگ سرا سی ایس ٹی آئی این وی آئی ڈی سشے ہاں بم بغیر خیر آئی ڈی ادا بسرا سے منگ سرا نمبر دے کنا ادے سائز بسور راشی تو پنجر دادی ناراضی کنا ایز اے فارن کی ٹھیک شو کنا کنا واہ خدا نمونہ لکھیے گی ٹھیک شو اور کاما ہوا چولا اور دل دبا سو کما کوانٹٹی کیو ٹی وائی لگا گور دامان آڑا پات شو زا ٹھیک شو کنا لگا تا اس تزو یو پرابلم ہو خیم اور دامون نا پات شو بس دا اس خرا چار جمرالو دا شکر ٹھیک شو ٹھیک شو او پہ کہتے دا ایڈ کو مسنگا با کوم زو ٹیبل سو دغه نوم دے گورا ہوتا دا پورا ٹھیک شو کنا ایڈ او سو کیو ٹی وائی او سو نمبر اور سائز فار ایگزامپل یا نہ جاسو علی خلاص چھو نہ والی شل والی پین شو خبر ٹھیک شو وہ گردا پکڑے اور بد لگی کنا کالے جوار لگا جدا پک سگندا گی دا ٹھیک شو نو دستا سو کار دارے کنا جدا بتن پرمننٹلی سنگ ختم ہے او بیرتا بے سنگ را والی دا ٹیبل کوئی نشم بریسٹور کے ویسا رنگا نن گھر میں خراب کرے ہاں ہوش کن اوکے آئی ایم سید عرفان اللہ فرام نور صاحب سلیکان سینٹر